تو ٹیٹو پارٹیاں لا رہیا، اے نہیں چلے گا تیرا۔ تیرے ٹیٹو پارٹیاں لا کے تو پورا منہ بنے گا۔ میرا تیز جیویں 6 چھکے 36، سٹائل ساڈا وکھ جیویں شاہد آفریدی۔ PSL آیا، سارے کڈو باہر ٹی وی، یار سارے رل مل بلاؤ ڈی جے جی۔ اج فیر پین گے بھنگڑے، اج پیا اٹ کڑاکا، کراچی یا لاہور وچوں کون پاندا رنزاں تے ڈاکا۔ ویکھ کیویں بالر آیا بالنگ تے، فیلڈنگ شیلڈنگ کھلوا لئی اے۔ بیٹسمین ہویا پیا کنفیوز، ایدے سر تے گیند ماردا دے فیوز۔ اتھے سارا پاکستان ہے گا کرکٹ دا میدان۔ ہن فیر PSL آیا دوبارہ جیویں رونق دا طوفان۔ گلی محلیاں چ چرچے سب کرکٹ کرکٹ کردے، ساری ٹیم گئی ہو آؤٹ، اک وکٹ وکٹ کردے۔ او چل جوانا پھڑ توں بلا، اکو اک پلیئر اولا۔ دنیا میلہ چار دناں دا، جیویں سجیا ایوے میلہ۔ چل جوانا، او چل جوانا، او چل جوانا، او چل جوانا۔ گلی ٹائیگر، پٹھی ٹوپی گینگ، PSL اینتھم۔ اے یو، سارے کھلاڑیوں کو کر دیا مکس ہے۔ کرکٹ تو یارو بس اک رسک ہے۔ وکٹ گرے یا لگے گا چوکا چھکا، سب کو پتا کرکٹ اک رسک ہے۔ جان لے لے کچھ ایسا لگا میچ ہوئے، کوئی پکڑے تو کوئی چھوڑے کیچ ہوئے۔ PSL ہوا ورلڈ وائڈ فیورٹ، اونچا رہے سدا پاکستان کا فلیگ ہوئے۔ یار بیلی سارے ہو گئے ہیں سنگ سنگ، دیکھو PSL کا آیا ہے رنگ رنگ۔ تایا تائی اور ساتھ میں بڑا بھائی، دیکھتے ہیں PSL سارے ہو کے مست ملنگ۔ اے، یہ پاکستان کے جوان ہے، سندھی بلوچ پنجابی اور پٹھان ہے۔ جیتو یا ہارو ہمیں تم سے پیار ہے، کیونکہ زندہ باد بس پاکستان ہے۔ کیونکہ زندہ باد بس پاکستان ہے۔ کیونکہ زندہ باد بس پاکستان ہے۔ اے کھیڈ وے شیر جواناں دی، اے رونق میرے میداناں دی، اے سندھی بلوچ پنجابیاں دی، اے فیورٹ گیم پٹھاناں دی۔ اے چلدی چوک چراہیاں چ، اے چلدی وچ کھلیاناں چ۔ جدوں آخری اوور آوندا اے، پہلا رولا وچ مکاناں چ۔ او چل جوانا پھڑ توں بلا، اکو اک پلیئر اولا۔ دنیا میلہ چار دناں دا، جیویں سجیا ایوے میلہ۔ چل جوانا، او چل جوانا، او چل جوانا، او چل جوانا۔ چک توں بلا۔ نظراں نے لگیاں ویٹنگ تے، جد پٹھی ٹوپی گینگ آئی ریٹنگ تے۔ لو جی آ گئی ساڈی واری ہن بیٹنگ تے، بس ٹائم تھوڑا لگنا اے سیٹنگ میٹنگ کر دینی اسی، بس کھیڈنے نوں جان دے۔ اپنی اے ٹیم ساری رولا شولا پان دے، ایس واری PSL مرزے نوں گان دے۔ مارے جنے چھکے ہن کٹ وی تے کھان دے، پچ وی اے صاف اتوں رچ ساڈا ساؤنڈ تک۔ ووفراں دے نال اج ہلدا گراؤنڈ، فیر ہار جت نال سب جاندا کراؤڈ۔ سانوں پاکستانی ہر اک ٹیم تے پراؤڈ۔ اب میچ میں جا کے سونا نہیں ہے، اپنا آپ کھونا نہیں ہے، سکور تو تم سے ہونا نہیں ہے، مار پڑے تو رونا نہیں ہے۔ چل جوانا پھڑ توں بلا، اکو اک پلیئر اولا۔ دنیا میلہ چار دناں دا، جیویں سجیا ایوے میلہ۔ چل جوانا، او چل جوانا، او چل جوانا، او چل جوانا۔ چک توں بلا۔ بدلے دا پتر بن، نو بال۔ آئیے لائیو رکھو گھنٹہ، یہ گانے لونا نے نا شام ادھر۔ چھکا۔ کیچ۔ آؤٹ۔ چھکا۔ نیٹ بوسٹ ہوئی گیا۔ تین ہو جی۔ کدے تریڈا ہو گیا، کدے سیدھا ہو گیا۔ پھر ریسیٹ لایا۔ سیٹ کریو۔ او چھکا ہوئے تھوڑا۔ 96 میٹر۔ اے نظر اندر کراسی۔ تکنا سی ڈائنامائٹ۔ اے نواں کھلاڑی آ۔ نواں۔ 9 دی۔ ترے مڑے جی، ترے یا چار۔ اے بڑا جاندا سی اپر۔ صحیح کری گیا۔ ایک چھکا لئی جانا۔ اے گیا۔ آخری اوور، آخری بال۔ چھکا۔ انت حبيبي، انت حبيبي، انت حبيبي، والله تو ما شاء الله۔ کڑیے تو ہتھ پٹولا، نکلے جدوں پیندا رولا۔ او چھکا۔ سلطان چلی گیا۔ چار بندے نہیں فالو نا، جنہیں میں بندے فالو کیتے ہوئے پارٹ ٹائم۔ میں ان فالو کری اڑے سارے۔ او کسا ان فالو نے، پھر یوں۔ میں بھی فلم والے کیتے سے تو انہوں کو پٹھا دیا۔ انہیں ان فالو۔ دوستوں ماری۔ بین ٹینیسن ان فالو کیتا سی۔ ان فالو کیوں نہیں ہے؟ نومی ویکی ٹام بھائی کہنی ہے۔ اسی واسطے شامل ہے۔ ٹام بھائی کی پہنی ہے کیوں؟ چلو، بڑے موبائل نکال۔ بڑی شغلی قسم پارٹی سی، یہ نمبر ایک نہ کٹنے پہ۔ دوستو چلی پئی۔ چلی پئی۔ آؤٹ سائیڈ۔ سوہنی بال ہے، بال کری آنا۔ فل اگے مارنا پیا، لتاں کی ایزی کھیلنا پیا۔ شاباش، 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 ترے، ترے مال چنگے کرنے نہیں۔ چوکا۔ تکنا وکٹاں جڑدا نہ کھلتا وے۔ یار، کس بھی یار، کتھوں کھیلنا پیا یار؟ او! یار، بال ڈپ ہونا پیا امپائر۔ یار، ڈپ ہونے کی بال کلیئر کٹ یار۔ بوٹے بچی گئے۔ اے کچھ نہ ہوئے۔ فجو کی لیگ۔ روٹی لی تھی کتنے کی؟ انت حبيبي، انت حبيبي، انت حبيبي، والله تو ما شاء الله۔ اویس مرشد۔ شابا مرشد۔ او بال ہے سن۔ یار، امپائر اگے لگنی پئی یار، بال۔ نہیں، نو بال کھڑی کرنے لوڑ کونی۔ دو چھکے، 50 پوائنٹ لے۔ کس ٹائم؟ او جیہڑا لے لگا نا انگلینڈ جی، 50 پوائنٹ ترے۔ آخری چھکا۔ مشکل ہی۔ یہ بازی آخری بازی نہیں، ابھی اور بہت سے میدان ہیں۔ تیرے بازوؤں کی طاقت میں چھپے، ہر قدم پر مچلتے طوفان ہیں۔ یہ زمانے کو یقین ہو جائے، ہمتوں میں نہ تھکن آئے۔ تیرے ہر قدم پہ ہے لاکھوں دعا۔ بیک کیمرہ پچھے دیکھنا۔ کدھر پونے؟ 10، 20۔ کیا نا؟ کدھر رکھوں؟ نہیں تو بوتلاں، بہت۔ فیلڈنگ۔ رکھو جیت کی لگن، جیت کی لگن، جیت کی لگن تم۔ رکھو جیت کی لگن، جیت کی لگن، جیت کی لگن۔ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. صدق الله العظيم. جزاک اللہ۔ کے مہمان خصوصی جناب ارشد چودھری کو اس گراؤنڈ میں آمد پر خوش آمدید کہتا ہوں۔ جیسا کہ آپ جانتے ہوں گے، ان سب کو، آپ سب دوست جانتے ہیں، چودھری ارشد صاحب ہیں، ان کا تعلق یو کے سے ہے اور یہ اسپیشلی کٹھار کے لوگوں کو، خاص کر کے شعیب بابر صاحب کو سپورٹ کرنے کے لیے بھی آئے ہوئے ہیں اور کافی کمپین بھی کر رہے ہیں۔ اور نوجوانوں کے لیے خاص کر یہ گراؤنڈ وغیرہ، یہ ایسی ایسی فیسلٹی کے لیے کافی سپورٹ کرتے ہیں۔ تو میں ان کو اس گراؤنڈ میں خوش آمدید کہتا ہوں اور اس عباسی۔ خاقان عباسی۔ دانش۔ بیٹنگ۔ سلطان خان۔ آج مین آف دی میچ، مین آف دی میچ سلطان خان۔ بالر۔ بالر۔ عاصم، عاصم۔ سلطان۔ کیپٹن۔ رنر کیپٹن۔ رنر کیپٹن پٹھارا۔ ونر کیپٹن جی۔ باسط۔ باسط۔ بہت شکریہ بھائی، بہت شکریہ۔ میں آپوں اتھا کھیلنا رہیا، اتھا نال علاقے ہی رہیا میں۔ سب تو پہلے ساڑے تو اتھا جگہ شروع کیتی۔ ماسٹر انور ساڑے بہترین پلیئر سے کرکٹ میں۔ میں تقریباً اتھا 15 سال کھیلنا رہیا۔ لیکن اساں لوکاں کی ایک بدقسمتی ہے، خاص کری جیہڑے اساں لوک دیہاتی لوک ہیں، اساں نے پہلی گل ہی کہ گھراں نا کوئی جیہے معاملات ہوئے کہ اساں زمیندار لوک ہیں، ٹھیک ہے۔ دوئے نمبر ایہہ آ کہ اساں کی نہ ہی گھروں سپورٹ ہونی، نہ ہی اساں کی کوئی حکومتی سطح پر سپورٹ ہونی کہ اساں واسطے کم از کم سرکاری رقبے چ 2 کنال دا گراؤنڈ ساڑے واسطے ہونا چاہیے۔ کہ اساں جس طرح آپوں کھیڈاں، لیکن پھر وی دوستاں نا جیہڑا بڑا ایہہ حوصلہ افزائی آ، تساں لوکاں کی ایہہ جیہڑا ویلکم آخساں کہ تساں اتنے مشکلات نال وی جیہڑا ہے کہ اچھا کھیلے۔ ہمیشہ سنڈل نیاں دا کٹھار نی ٹیم جیہڑی سنڈل، بنی سنڈل سی، تے حاجی ممتاز فیاض ہور، لطیف ہور، ساڑے نال کھیلنے رہے، اچھے پلیئر ہونے سے۔ او کٹھار چوں ہی محکوم نکوٹ انہاں نا تعلق سا۔ او ساڑے نال کھیلنے رہے، اتھے او قمر جیہڑا کل پرسوں فوت ہوئی گیا، قمر۔ قمر ایک اچھا پلیئر سا۔ والی بال نا وی ہوئی، سا وی کرکٹ نا وی۔ لیکن کھیلے، لیکن اساں لوکاں کی ایہہ آیا کہ بوئی تھوڑی اساں کی تساں خود لوکاں کی چاہیے نا کہ کم از کم یرا ووٹ کوئی نہ کرو۔ اتنا ووٹ جس کی مرضی دیو، لیکن مطالبہ تے رکھو، یرا کم از کم 2 کنال یا 3 کنال اساں کی گراؤنڈ چاہیے نا۔ ہن اساں دسو بن سپیلاں تو کوئی، تے اگر تساں ڈگا گیا لگے جو، یہ ہن جگہ خالی اس وجہ تو کھیلنے ہو کہ یہ جگہ، جس جگہ کھلاڑی آ، اس گھندی وی، ملے گھندی وی، سالہ واسطے۔ ادروائز اساں کھیلنے واسطے جگہ ہی کونی پوری، جتنی یونین کسے ادھر لگے جو گا، سا کونی۔ لیکن تساں پھر وی دوستاں، ایک تساں ویلکم آساں کہ جے تساں آئے ہو، ادھر اشتراک کرو۔ ٹھیک ہے بس۔ انہاں نا بیسک مطالبہ یہ ہے کہ اس دفعہ ووٹاں دیو تے نہ، ووٹاں جتنی وی دیو، کم از کم بولو تے کھینا۔ بولو تے کھینا، کم از کم ہے 25، 30 بندے ہو۔ کوئی کدرا نہیں یار، یہ روٹی تے بولو نا، اساں کی کم از کم سپورٹ واسطے کوئی بیڈمنٹن واسطے۔ ہن رٹا سکول ہے، ایک بیڈمنٹن ہال آ۔ وہ اساں پیسے انگلینڈ تو دی، اساں تو پڑھنے رہے ہاں، تو اساں شک سا بنوایا سا۔ نہ تو اتنا کون کوئی 2-3 لاکھ نا خرچہ ہوگا، بیڈمنٹن ہال ہوگا جگہ، کوئی نہ کوئی گیم ہی۔ کہ گھروں اساں کی سپورٹ کونی، ساڑے تو رٹے کے لوگ کیاں گئے؟ انہاں کی کوئی ٹیلنٹ کونی۔ انہاں نہ بکری رکھی ہوئی، نہ وہ ذمہ دار ہے، کچھ بھی نہیں انہاں۔ خالی انہاں گیم کھیلی۔ وہ ساڑے تو چنگے کونی۔ اے راشد گوڑے لا جگہ پورے پاکستانی چیمپئن سا کرکٹ۔ وہ کیا سا راشد سا چیمپئن سا۔ صرف یہ آ کہ ساڑے لوکاں ٹیلنٹ آ۔ اساں لوک جگہ اسی اگے نہ کھڑنے یا اساں گھروں سپورٹ کونی ہونی۔ اے تاں لوک جگہ رٹے نے یا اے اگے ہے کہ اے فری لوک ہے، انہاں کوئی کم کاج کوئی، نہ ذمہ داری ہے، نہ کوئی نہ کام۔ لیکن اساں لوک ایک تے انہاں کماں ہی پھسے ہوئے ہاں۔ دوئے نمبر اساں کی کوئی بندہ اے اساں کی رہنمائی نہیں کرنا ہے، کم از کم اساں کھیلنے دی جگہ ہونی چاہیے ہے۔ وہ تو چلو کونی کوئی یا اساں اس دور ہی کھیلنے رہے ہاں کہ جس دور ہی ٹیپاں اساں چندہ بائی تے کھیلنے سے۔ اس لیے ایک بندہ ٹیپاں بیٹ چاہیے نا، لیکن کھلاڑی 11 کٹھے کرنا بہت اوکھا کم آ۔ لیکن تساں لوکاں واسطے اعزاز دی کہ تساں لوکاں ایک اچھی گیم کی۔